السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ انچیں یک دعائے چیزے جو مردمے غم پریشانیاں دور بکاں، ٹینشن اور وسوسہ چیزاں، یعنی مارا سوج بدے کہ مردم، یعنی کہ خوشی دلے توکا بیتی۔ تو منی عزیز، اشی واسطہ من ترا یک درود شریفی گوشی، باز زبردستیں بہترین درود شریفی۔ انشاءاللہ تو اشیا بوان، اللہ پاک تئی دلے سجیں غم وغیرہ ختم کنت۔ صحبہ بوانی، شپا بوانی، سسنزا بوانی، انشاءاللہ تو اشی فرقا محسوس کنے۔ اور اگر تئی خوشی ختم بو، غم ختم بو، انشاءاللہ منا حال دے۔ اللهم صل على سيدنا محمد، اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، وأذهب حزن قلبي في الدنيا والآخرة۔ یعنی تو اللہ را گوشگائے کہ اللہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا خوب یعنی رحمت را بدے، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا یعنی کہ خوب وتی ہما رحمتانی اورم بکاں۔ باقی تو پدا گوشگے اللہ منی دلارا دنیا و آخرت توکا یعنی کہ غم و پریشانی ختم بکاں۔ تو اشیا بوانت، باز بہترین چیزی۔ اللهم صل على سيدنا محمد، اللهم صل على سيدنا محمد، اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، اللهم صل عليه وسلم، اللهم صل عليه وسلم، وأذهب حزن قلبي في الدنيا والآخرة، وأذهب حزن قلبي في الدنيا والآخرة، وأذهب حزن قلبي في الدنيا والآخرة. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، وأذهب حزن قلبي في الدنيا والآخرة۔ ایشیا انشاءاللہ 100 رندا صحبا، 100 رندا بیگہا بوان، تو نزانے کہ تئی دلے توکا کوئی غم و پریشانی بوتا۔ امید انشاءاللہ ساتھی سوال جواب چی مطمئن بیت۔